السلام عليكم ورحمة الله وبركاته. سومالي محمد ملك استوديو كتنكو سردو وادا فيديو كسا سن ما والله يقاذي والله أنا قلنا وحالة أنيو ما شدت أسكي قوصان لا أضحي إلا أسودك دقي أسودك دقي والله نو أسودك دقي ساني ما غبت وبدلينا داوض وبدلينا كو لابو هذا واحد لي كراي قط هكذا هاد هنا في صوقش هاد هاد لي كرا داوود يا شرفت الله مقال كمان تحو كسابسين هاد البلدق فرحت بش بش برواقه سؤال اللي قد جوابه دمان ما انت ودينا ما انت ودينا داوود ودينا دور بريكو هر بوست اصول يوتيوب وحد هي غياري ما دام احوغا ما ركت اي حوغا وحيانا نوك الغبيسيني هنا عديسن اس عدين بوسكاس وحوكو سابسنا سؤال اي جواب مركا ما شاء الله تبارك الله ضد بضن اكا سوق يبقى لي دمانتين ومهتسنتهين سؤال اذا بضن كود واسكو ايجيهين مركا وحا اسكو ديايه انتي اسكو ايغو طن انا هالك سو جواب وحي سؤال بضن او اسكو ايج انا هالال حبك سو جوابو اي وحي سؤال او قار او كسي فرعسن او او لغسي جوابي كرو ايجن انا كسو جوابو هدي دعض سؤالش هذي يجو هوس بحلو رالي هو هذا كسر جواب إنه سؤالش بعرف كسر جواب سؤالش دا وذي شرفت دا وذي دا وذاني هذيك عاوة طبعا حفلة دوا يقدم بيسال لكن هاد يرتان سؤال الذي لصور لقي أك جوابه يا لما أنت تدق مو ذا جوابي كرويران لا بقول أو سؤال ويا لكن I will do my best أنتي أهوده وكسر جوابه يا دا وذي شرفت داوود هيك شرفت الله سؤال شو قوري سو حكي ما تنبي الليركس وحود هاي او دير اي اذا نمبر كي دي سي هدي له صفري سؤال شو قلت جويري ما وحيد هذا السلام عليكم وعليكم السلام ما دام ان سبيس كهذا شيء واحد يردد هوريا شكد وين ديرت هاي وحي كوسو غبغبيسي سؤالش مركا وحا وي ادي وكالتنا ناسا وحي تراهم ما امن سنتهي ميا طلبات دول كدد قار باله وافلات like why if it's santa dadna waxay dhahayaan was virtual adigu ma had aaminsantahay aniga waxa aaminsanahay kitabka ilaahay wuxuuna dhahay kitabka wal ardha ba'da dhalika dahaha dahaha erayga sadiila turjumay waxa laga wada wuxuu u yeelay af carabi waxa la dhaha baydawiyata shakl sida qaabka ukunto kale u sameysantahay oo ma aha sida ukunto kale ma aha wa والأرض بعد ذلك دحاها أيدس حوقات دبقل كسمى جويرية إن شاء الله وهي ليس جواب هذا مختار حسن وحور دحي صومالي لأن حد كأمن سنتا وحون كسوق قبل قبل أو دير الدقان كم مثلا تديك مثلا تنا كم مصر مرتدى وجي ذو حماشة سميسي وحوقا وخصوصي سواي قاضي لكن سؤال شيء هذا جواب هذا وحواية مساجد كعيرتك قدام الحمد لله سؤال في عم بالله هلا وكسعته حد شكور جامع أو دحي واكى أما واكما بوقت أدمانت إسلا ذهاي مرحلة دان أيكوا جرسيين سامين ويكوا ويشين تنبات مجرتا ayada ama wax kale oo diini ah oo naftaada si buuxda sal iyo bar u saameysay noloshaada adduunyana wax ka bedeshay tan saddexaad ma jiraa film si maadi ah ugu dabaqday noloshaada saameyn muuqatana ku yeesha waxaan rajaynayaa in aadan ka baaqsan su'aalahayga abdishakuur jaamac waa kuma hadsantaa su'aashaada tan koowaad jawaabteeda waxaa waaye haa buug waxaa jira oo aa aqriyay 2019kii oo noloshayda kal iyo lab u bedelay buuggaas waxaa la dhahaa The Happiness Project waxaa qortay naag la dhaho Gretchen Rubin buuggaas haddii awoodo inta qof oo maanta muuqaalkan daawanaysa wallahi inaan min xabad siiyo waa siin lahaa wallahi buuggaas faa'iidada uu leeyahay maasha Allah tabaarakallah waxyaalo aad iyo aad u weyn ha ka faa'iido tan labaad ha hal shayna maaha waa dhowr xaajadood oo ahaa salaada iyo soonka iyo quraan akhriska quraan akhriskana kama wado inaa ma aragtay weegii ama bishii iyo halmar inaa daa'in ka dhigtid maalin kastaba laba bag allah ka dhigo two pages allah ka dhigo ma fi mushkila inta awoodid maalin kasta quraankaas daa'in ha ku ahaado tan saddexaad filin ma jiro filin oo amaanta dhahayo wallahi filinkaas noloshaydu wax weyn u ka bedelay waa waray ma jiro laakiin waxaa jiro filin oo aad jeclahay oo ma aragtay romantic ilaan ma aragtay dob dareen baad dilay niyo maxaa isku ceebay horta filinkaas waxaa la dhahaa The Vow waa nin inaga is jeclaanayo shir baabuur ay galayaan 5 sano ugu dambeysay ee ayaga isla noolaayeen ee oo isqabeen waxaa soo dhanay iloobaysa way kala tagayaan haddana mar kale is soo baranayaan ay haddana is guursanayaan xoogaa qatar waa filinkaas firsh MMS
مليون ما ام ام اسمه مليون ما حواسك كفتمو يا وحاوايا اس ام ام تي في وحيري السلام عليكم ورحمه الله وبركاته او ديره وحان كويدينا يا لبا سؤال او انا لو باهنين بلسه اسكفي عن ان لي اسكو غاد اي سي ووجي ذا واحد ماشي سميس ما لهن عديقة سواشك هو ده تهين تأكل ولا تهين تنلبادنا أي تهين فيلا أنت هذا أجورن أنت أكون نولن جرتي أو دير الدقمني كم سلامته أفسو مالي ساس يسار عديقة قبل حد دهنا الماء قد اللي هذا والله عديقة وحاقول شيء كينيا أنا جو صدح بلاد يحوجات جيران وكسو تجن كينيا وحائم أنا سعودي أريبيا ماشي أسا إنه لشيء لم كسوقاتي الله يلا بدكن يشان إيتوبانكي هدول تينا قص أساسي ليبان بن سومالي waku salaam wuxuu dhahay aw dheere kiib luqad ayaad ku hadashaa waxa uu maleeynaa inuu ka wada meeqa luqadood aad ku hadashaa oo xoga eray inta uu qaldamay tan labaadna ay tahay waliga suuudiga ma ku nooleed waa taa ku sheegay su'aalada way isku eegihiin badankood laakiin ma aragtay waa isku diyeen inaan soo jawaabno tan koowaad haddeertan waxa ku hadla afar luqadood oo juusta ah laba kalan dheeraad waa barinoya insha Allah sanad ku soo socdo waxa way inaad duubo way insha Allah laakiin ah waxa corona saas u noob gudinay saas igad gudi أشعري بونا وحونا هاي أول دائرة ترتيب أيه واكن أيه ترتيب دولة الصومالية ومعارض هي محافظ كتاجرتها بس وياشك هو تن لبعضنا أي تهاي محاكو ولا يبضنا أنت قربها جوكتي شقوا عن أشعري بونا ما قاعد ويجا قدمي تاسكوا يهرت تن لبعض الصومالية معارض هي محافظها أهاتو أنيجا وحاتا غير سنة هاي ماشية أي دنت شعبك أي كجرتو أنت يروح جوحي إلى يبضنا والله ما الله سوى كوفي كرة يورب مركي إيماني وحاسس إنه يصدق البحسن أو إيماني نيو حاركي لبسن أو لبس كأدون كخو هو إمرت غاد حافد يسوي جي تلا جدو فري عانا دعيا كجير يورب عجائب واي وحيال بدون واركي يورب عجائب واي بوق عصب وحودها ورنية وحمادة كلية وحا إيش هيك تام تمها وحا كأجد عي مثلا محا كأجد عي بوقع شو مسألة عيارتك ده إقبال محمد 143 وحيد هذي هذانكو يرى هذا مئس جورسن كورن ديار إيه النص أيان الأمين وحود هاي أوجابه ونية والله بس سؤال أو والئة أيان قبا أيه سؤال ده وحن كاربا مالين تد أوجاتي إنات حيوان أهين أو ابن آدم تهي عقلنا أدلاه هاي مالين تاس أيان كاربا ما نربو قياس إسلام مالين تا un sheeg haye talabaadna ay tahay ninku inuu guursaday iyo in kale calaamadaha lagu ogaado ayaan la mar horta marka yara waa dhib badna hooyo hadda wacno aad dhahno cunigaaga markuu yara diploma waa waxay ku dhaysaa may cunigeega bari waa hooyo waa ku caybastay muugida cirkale iga soo riday fowdo kaliya mara hooyo nafta u keenay inta ogal intay idul qaadan weysay intay qabatay way durduris abtiyal iyo allah waxay qabtay in aad kan waa brenda sideed sene jiray waxa soo maalinta ma sideed sene jiray war walay qabtay sakiine soo qabtay dhagax saasi u safay san kuri sanay dal san waa shahaadani ayay way u fiirsanayse war shahaado la ilaha illallah no dhahay san madila kan madila ila qayso oo hadda baashi meelan iga marmarsiinayso way iga qalayeen maalintaas ay ogaaday in aan xayawaan ahayn maalintaas yaani hadda xayawaan tahay oo meeshaas lagu soo isteego maxaa haray waa lagu sii dhameystiraa maho ha marka malii dhameystirin alxamdulillah marka alxamdulillah maalintaas aanu sidii jeen jiray ay ogaaday in aan xayawaan ahayn waa bini aadan oo ma aragtay oo nolol iyo waxaas iyo waajibaad waaweyn ay isaarin yihiin oo liga rabo in aan ka soo baxo way soo xusuusisaa hadeertaan dilki iyo wixii waa iska qosloyay hooyo waxis iyo dilki waa waxis tan labaad waxa ka jawaabi karo nin oo ma aragtay oo guur intuu soo maray oo khibrad iyo experience u leh maadaama uu awdheer ma aragtay qolkan waxa uu weydiiyay waa kaaga jawaaba guur ha weydiin boqor maxamed wuxuu dhahay muxuu yahay mustaqbalkaaga dhow ama kan fogba masuul wallahi labadan su'aal mid oo aan muuqaalkan kaligiis uga jawaabi karo ma aha laakiin insha Allah laga yaabaa inaan muuqaalo future-ka soo socda insha Allah inaan ka soo sameeyo maxamed boqorow رالي هو لكن إن شاء الله يدو قاضي واسل قارينا يعني هذه انت اسكو حرنا واسل قارينا إن شاء الله مسود أغاس وحود هاي my dear friend I have one question هاي why you broke my sister she still love you and she tried to suicide مسعود هاي النبي
ماي ماي مساجد كعيارته ماي ما بسوي قليش ذلك ماي ماي صا ليبان إتش ميرع وحودها أي كوري سو ليبان ما لشكون في قناعة ما قاعة صحرة أو صدحان هي educational level كاجا ما history بو لا تحلقا وحاو اندر و history اون ما دونيسا اناد بلدسو موضوع يدا اتسو قلسو تنكواد مقعيق الصحرة او لما يستران وحاو عبد المنعم تاج السير غمر الانبياء مقعيق الصحرة وحاو احمد عبد العزيز ابراهيم مركا نايناستاس وحاي اقودك تي انيقو سانل ايوضو حمادة مركا مركا مادامة او حمادة اي بحضي حمادية على قاتي مركا حمادة عبد العزيز ابراهيم شكلها صنوة دارتها مركا سو ما مركا والله سو افجر حالة هاي حمادة ابراهيم طلبات مية educational level كيغا معها history لكن انيقا مورن بضن او اسكا مورن جعل او ماركتي او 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 مركا واح history كشيغي سيدو اسكا تن صدحات مدونيسا إناد بلدسو موضوع يدا أد سو قلسو بلدسو إريغاس مكاقل دمي مسحسن يهم إري جراء وآنا نيغا أنا أقون أولهين ليبان راليهو تاس ما قانو بجي ديدا تن صدحات نواء أركي مركان واكاقل لينا يمردم هون نغلن next أحمد سهنك وحودها السلام عليكم حماد إبراهيم أودير وعليكم السلام ورحمة الله وبركاته أحمد سهنك تنكواد هيركي وح برشة ذكي قارتي محاسب برتي تنلبات حقية كل نوش هاي تنصدحات انتي أف لقد أدكو هذا الشيء وحان رجينا يا جواب وافي أحمد إبراهيم كاسو سلامي برع توق دير سؤال شكواد هير وح برشة وحاك بحي كولج وحان برتي Mechanical Engineering and Production Technology والله انا فسيري اقول طلبات وحاكم نو لها فيلان وحين كميت هي اسكندنافيان كان دتك بدن كود وي قانون من يغنن تصدحاتنا خورا غوس جوابي وحاكم هذا افر لقطط دين عثمان وحوده فكره دقابك سو جيدينت احمد الغندور اما الدحيح سماها فضلا يجي جواب سؤال شني وتحسنت فكره دك تي سوي احمد عثمان وحوده سؤالك هو هداك ويدي واوغهي جعل وات سومرته اي جعلك اميس سنه اي رجعل يدين اما حريركين وسعودي احمد نو دي جي تاجر او ايواب صدق او ايدهاي استاذ او ديره وانكو سلام صاحب سلام صاحب سؤال شيء اذا وحا ويان واكما او ديره حمد او ديره محو كرد وانيهاي داتك كلا ووالالكاقي مر ان دونايا انو ضيحا اذو ان شاء الله هانا اسكو ديين ان سؤال شيء اذا سوقا اذن ويدو سيدا سلاليك اذا او سوقاتي سؤال شيء اذا بكاز مر بينا ديشيد تنكواد واركتي او دير يا واي ان لدهو احمد عبد العزيز ابراهيم طلبات اي تهددك كلام مخا او دوونه والله كوما دي كرو وحاس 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 لانه ددكيو دن اسكو ميد ماها مانا اقانو ددك كل وحا او دوونه ما شيغن قف كلو صاحبنا ان اسعشن ويديشد او كدو والله ددكو دن وحاس وحاس وكل دوونيا حوغا بي بي او قريو ادونيو ناصر حسين او دهي او دير ما انت سؤال او حيس قبتا ميا ها قول كان اكو جرت اسغا بالبرتوري اه ميقا لعق ايا كاغا بخدي ديارنتيسا والله احساس ايقا قمت بحين لكن وحواب بحين وحواب بحين لكن حوغا بادوق في عنا انلباد ايه اذا ما نو شاهي ها وين نو شاهي الحمد لله عمر ديري عبادة صوبان الله سيو ايضي يدامان ويوينك صوماليا حاسلا ان سي او نو شاهي اذو درر كان له درر ما وحلو قرزة ده تنشانات نمبر صدح انا كسو بوض مدرين تي ها وادرين وانا اجيدي وانا واثانا اثان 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 اجيدي Field only two. وحوي ده هي editing كهالك يا كبرتاي. ما social media ها كبرتاي. مثل school أب أتكتي. أما أب أقشي. تنلبات software كه وحكو edit قريسا. تنصدحات laptop كه HP جا. ماكو edit قرين كرا software كا أب استعماله. Field only YouTube. مايا editing كه school أمجلين. أنا جا إسبر. software كا استعماله وحاله ده DaVinci Resolve و free. مو ليبان يجد وهذا يروح رغا يعني. تنصدحات ما قانا ما كجوابي كرو بكاس لابتوب HP ما هيستو هلا ما تشو هم بالي هذا سواكا غبا مسؤول الله يعزك تنكواد محاول إسكاب بلوتهي تنلباد دلكي قرما إمانيسا تنصدحات وحبرشة الله هيركي قارتي تن أفراد أي تهي في لان هالكي كده قنتي هاي أو ديرا دادا كوحي سقبوه إن أيكو أركاني أو ديرا دا سؤال شيء ذا كتك تيت وادقال لصعو الله أكو شرف صاحب أسباب تأوى إسكابولو حدا أوجا هاي أما أقول الله يا هاي أنتوا وح كبدلو أصل مرك إسكابولو إني ما ذك بحلا سما ما كانا تنلبات إن شاء الله دلك وحاربا إنا إما ذا هدو إلهي إدمه بكو بس بورك يصدع دولة دفيلين هو شيء
saddexaad waa ka soo jawaabay afaraadna waxaa ku noolahay meel la dhaho turku waa helsinki waxa u jirtaa 2 saac gaari caadi haddaa wadeetidna waa 1 saac iyo xoogaa adi finland imow meel kasta ay ahaataana kugu imaanayo maxamed xasan wuxuu dhahay meeqanaag ayaa qabtaa tan labaad meeqasano ayaa jirtaa tan saddexaad doktor xabeeb ma taqaana tan afaraad ma aha laakiin wuu iskaga darsaday wuxuu dhahay doktor xabeeb dufcaddii u dambeysay miyaa qalin jabisay doktor xabeeb waa aqaana dhowr jeera telefishinka ka dhex arkay lama kulmin sharaftaas weli ma helin tan labaad meeqasana jira da'da fiilan mise da'deedu tan koowaad meeqanaagaa qabtaa horta waa saxsantahay qof saan ah ma aragtay inuu wax la'aan ahaado waa qalad waa saxsantahay horta ku qabatay waa qadar alla laakiin see la yeelo waa ujeedaa axmed dowlad oo dhahay aw dheera ugu horeyn waa ku salaamay salaan sare mas-uul adiga iyo bur oo dhan tan koowaad cilmiga astronomiga ma takhasuskaaga mise waad soo diyaarisaa waa soo diyaariya qoriga kaa dambeeya muuqaalada soo geliso meeshaas saaran mid caadiya miya mise midka cayaalka iidka loo iibiyo qorigaas wuu idinka harsan la'yahay wuu idinka hooyan la'yahay qorigaas iyo funaanadayda maxaa ka horta su'aal asfahan su'aalo badan waa isoo weydiiseen ana hadda su'aal idin weydiinaya okay asfahan asfahan isdiji qorigaas iyo funaanadan maxaa laydinka siiya marmarkaas waa soo weydiisiin laakiin may funaanadan iyo qorigaas maxaa laga rabaa hadal khasaaradiisa axmed dowlad anigoo soo gaabinayo ayayday markii degdega lagu furay qorigaasi ay ugu kala soo dhuumatay istori gaara maskaxda ka dhisa dhaqan bilaa waxay dhahday aw dheere soomaaliya dayax gacmeed xilimaad u kicin doontaa inshaa allah inshaa allah markuu ilaahay idmo mar fogna maaha inshaa allah waa mardhow waa isku dayaya inaad dhaqsado haddii kale cabdicasiis cumar cumar ay iga hormari doono waa inaad degdega waa inaa isboobsiya muniir 47 wuxuu dhahay aw dheere sidee lagu dheeraan karaa muniirow dhirarka waa hiilo hooyada iyo aabbaa hadday kuu hiiliyaan cabbaas cadde wuxuu dhahay aw dheere waxaa ku weydiin lahaa videoyaashaadii hore badana af carabi iyo af english ayay u badnaayeen mise u celin doontaa qaabkii hore mise sidaan hadda aad ku wadaysaa ee soomaaliga un my brother cabbaas haddii si loo fiiriyo saana ku haystaa run ahaantii saana ku haystaa muuqaaladaas iyo vloggaas iyo laga yaabaa inaan soo celiyo laakiin waa haddaa safraayo oo ma aragtay insha allah koronadan la xawla walaa quwata illaa billah laakiin insha allah waa safraaya safar badan ayay qorshaysan hadduu ilaahay idmo marka vloggyadaas waa soo celinaya insha allah dhowr qofna way soo codsadeen ma aragtay vlog emailahaas ballan waaye commentyada waa akhriya of course waxaa waaye waa la fulinaya hadduu ilaahay idmo ballan waaye maxamed cusmaan wuxuu dhahay ma jeceshahay inaad hayso inaad adihaysid mise inaa aniga hayso xasan b warsame wuxuu dhahay kamera nooco isticmaashaa laptopkee isticmaashaa brogramkee wax ku edit garaysaa kamerada aa isticmaala waxaa waaye canon 200d laptopka aa isticmaala waxaa waaye macbook brogramka wax ku edit garayana waxaa waaye davinci resolve xamsi kubde wuxuu dhahay aw dheere ayaydaa magaceed ayayday waxaa la dhahaa saciido faarax cali food laga yaabaa inaad taqaanid waa habar caana fanka iyo iyo dahabka iyo waxaas iyo ka shaqeyn jirta xuseen ad jaamac wuxuu dhahay aw dheere one question please answer waa nin degdegsan haye waxaan jeclaada ayaydaa nambarkeeda ii soo dir i like your grandmother please send me her number thank you a lot xamse kubde waa ujeedaa waa lagu haystaa habarta marka waa qof caane fadir buubji wuxuu dhahay aniga su'aal ma qabo laakiin it's a awkward request aqabaayuu dhahay marka axmed fadir big boss salaan sare kurulus cusmaan english subtitle wuxuu idhahay aw dheere laba su'aal no coffee ama no soft drinks mid ugo mid haddaa qaadato midka kale weliga ma fiirin kartid xitaa xabid iska daaye coffee fakir xataa uma baahno in labaclaba xataa may coffee saa xataa ma dhahay cabitaan soft coffee tan labaad buug aa akhriyey oo aa ku fari lahaa waxaa waaye the happiness project buuggaas caadi ma aha ramliisa degan oo ku salaam waxaa ku weydiinayaa muuqaalada xaafadda maad ku habaysaa ha xaafaddayda waaye meeshaan xaafaddayda waaye anaa degan luuqaas aseexda markaas kaasma midkaas saan xaggaas aseexda xaafad iska yar 27 mitr daus official wuxuu dhahay maasha allah saaxiib runtii waxaaga waan ku haystaa aad iyo aad mahadsanid su'aashiisa koowaad ay tahay iskalaaji iyo adi weli ma isku haysataan stylka ha niyahow ninkaas waryaa naga qabsado
وريو قدعونا سؤاشي سلبات او يعديسي وحياله بدن وحياله بدن اي سؤاشي سلبات يعديسي ويدهي انستغرام كاغا ميغو شير فكرته اني اغو سو درستيد بليز داوس اوفيشال يدمان داودياشي ده شرفت له انفورميشن كيغو دم ميل كاستو لي لو سو حريري كرو او لي لو سو درسن كرو فيديو كاستو ماركا سو دجيو هوس هدا او بخدي انستغرام كي سناب شات كي تيك توك كي ها تيك توك علي فيسبوك وحا سو دن هوس سو دغا اني ماركاستو وحا دا اغيار معلومات كه لا اغري انفورميشن كميشن لغا كين الا حبطنا اني انا حاسس دو يا شنكون يوتيوب كا كسو قيب غشي انستغرام كي سناب شات كو حبل لغا ماي الا هوس مو سو دكتين بفيرسين الله امين حسن وحو داي صاحب هورتو بانكو سلامي سلام سر برادر سيده اد او اركتا بيج بانج لا اي حد لما دهي كرو بيج بانج وا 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 كانا واهينا وا بيج بانج ساس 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 لما دهي كرو واليرون بروف عد لو ما هاي لكن ثم استوى إلى السماء وهي دخان فقال لها وللأرض ائتيا طوعا أو كرها قالتا محيدين أتينا طائعين عد موسى وحود ده ساحب شرفت له أو ديره أوك سلام سؤاشي سكوات قص أغسينينا سؤاشي سلبادنا دكع أغسينينا سؤاشي سسدحاد يوتيوبر أو سيدي يوتيوبر ذا أجانبك إنا تسيدو ذو أو كالي وصو دوبتو محاك وكلفي مهات سند ولا عد ما كم وقت مقالدي ذي ناس إذا جاني بتوكل حصل ضو يا يقد واسكوب بوجع عاو ماي معاو هرد مدرت أوكي رونا هانتي إذا عمل منكم أحدا عملا فليتقنه قف إذا كم إذا هدوش غقبته سي شرف لها وقبته مرك ما دام يوتيوب يوحي أي تهي معركتي قف شرف له هنا وقت يجي سمان تعرف كسر قاعدين يصير أو ذي شيء إذا شرفت له معقول ما ها إنا أنت تلفن قاطع أو حكسوس تصوره أما أول بحط كاميرا أنا جو هايستو أو ما أسكدي كلي أو أسكدي فيرسيتي وحاربا وقت جا السين يسيد إنه كل حس يابسين يهاي أو عاد وحفة إذا له أكلب بحد مقال كأ فيرسين يسيد مقال إذا إذا نوع أركته وح أقول ليه رد قال كأدون كلا بعد ما يقدر عاية ذا كجرتي مقال هذا كلا أنا هدا أركتي صدنا سكن مركو ساس أصع ذا دعاية ذا كجرتو مرك ما دام مقالدي أمي وح سمينا وح علمي إيه هرمر إيه ليرجلين كسابسن محاكفة إذا يس صدم سكين كستب إني دعاية صوقش محاكفة إذا ما أنت تحسنا بحكي متى أسباب تأكل ده وعاوينا مقالف يعني صو صاروا أنا دعاية لهين سي هذه أنا وقف إيد أنا جنا يقو عاوش مرك ما دام أت إفير سنة يسيد صو شرف إيه عزو إيه لايك بح بدنا إيجا مظنتها يسوي أدليس وين أنت كسب بحها ما أنت كم أركي كرو كم سلامي كرو هبكو ما سين كرو ما ضحك يا مشي من كرو كم ديك كرو وما هتصنتها هنا سبسكرايب وحساسة ما يسي لكن أدليس أنت وير وين كسب بحها أو مقال شرفا أو الله بجر صدق حجر أسكت أنت عارف ده فيرسين كرتيد وهذا كعجيسين إنه أدليس إن أنت سكوك هنا طاسنا بحقي وكلفة يسأين أنا مالين كست وحاسو كلا أنا سودي جين كرين مشي يجن هنا تي عاوسين ومارك تاع كورنت او كوعو هادو تاع يوتيوب شغلي ذاك ديكت او هادو تي مالين كاستاتري صدح صدح تاعو شو ديجينا صدح صدح تاع اما او تيم الى شقيو ا تيم وين انا لكن نيكست محمد فايد بيل جيت انا قوسلم سيدي قرباها كنت تكت ادو نو شيغي ان ايسن واح اهله اي كاغو هرين كان كسو كان كاشو كان كسونين او كان هكاشنين فهمت سوما كان كسوع كان كاشو وح كسنة وها جاجين إيجا شيك وحود هاي أو داري ولي ما حد سينجل قط هاي ور والله هدا أوجهي وبالله أو تالله هرأز ور والله نوجين والله نوجين محمد أحمد علي وحود هاي قانت هذا وح برشاد هذا وحسن ما كسر جوابني سيدات سعودي جا كتكتي أني وير أو صدح بلاد الله يفر بلاد قد حياه أني هو يسرعني سعودي أرابيا تنفرات سيدات في لان كتمت تهريب تنشانات أي ولي قروب ميا نيو هابرتان محالي ذنك السيئة وريا إلهي تاو ذيك شرفت له ما أنت وحاد يقو أغاتي وحيانا بضن إنك استو أنا نيقو وح بضن أنا أغانين إنه يهورتا تاقاريال برعا يجوغان وحا أغاتي هير وح براش ماشي أغاري إنك استو أكو سي درايو لكن إلاي هادرتان قو أن عد أنا ولي قاري وحانا كلو أغاتي إني أي أي ذي ضد بضن أيكو هايستان وحانا أغاتي إنا يوتيوب كي إيديتين كأكلغي إسبري وحانا أغاتي إني في ملكي قدن أي سعودي أريبي يجوغان أكلغي وحوالا عمل أفيلان جوغو تاسنا محا إيسو أريبي سهل كفمل أو إيجوغو بقول كيف بقول وين محتسنتين لقيا بعبد عسيس مقال كان هالدوار كينو حناقو لكن هل كفمل أو إيجوغو إلهي كدب وإذنك بقول كيف بقولنا وين محتسنتين
كر والله وما هتنتين والله وما هتنتين سنه كان وسيده مانو يا وحانا بوحنا شن كن سبسكرايبرز ماها شن كن ولال شن كن برادر اي سيستر شن كن اوه يا اخي والله دمان وما هتنتين دمان صغير اي كبير هو يا ابو اذر ادو صاحب ماي ديغ عيال جي وردمان وما هتنتين انتاني وحي كسي دمبين ان شاء الله كره اسيك عينا انت اكسيك عيني سنه وانت حديرتان جوكت بقل والله وما هتنتين انت ورنتيس جيا ور والله وما هتنتين والله وما هتنتين مركه في ملكيو ايضا ديبو دبكين ها هاتو فرقيت هذا سو قاده وكو شوغايا فرقيت هذا اكو اكثر الله هيسو وكو سو نوقنا يشوب شوغا يحسوسنا ابو جرشي جمعه واي جاجومو جاجومو جرشي جمعه واو جاجومو ابو بيشو ابوي يالا ارورتوي ارورتوي كو الله بصدح افر شان شان كون او سبسكرايبر والله وافر حد مضن اللي اذا لو ذاو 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 شرفت الفرقيتي ذي واتنا حد والله ما غان سي حاسمينا لكن وميد لأنت هذا أي سدع لهين مركب بقول كيف بقول وما حصلت هاي أنت قف أو كسوق يبقى شيء وحالنا هاي كي توسبالين واللغة فينيش ما غنوا حاول هاي لكن مucha gracias سيدنا وإسبانيش لا إله إلا الله أريغاتو غزايمس سيدنا واجبانيش آه بقول كيف بقول وما حصلتين وقف سوماليا والله وما حصلتين مركب وقلينا ما فوفنا مسوي ولقي حفلة لي ما دقين هاد لا إله إلا الله محمد تن حتى أنا دقينه إلين هل كف مليح على الحمى هذيك هلا يابا هلا جوجور يا رام مركا وافوفا يا نفكر المهاي لين هي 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 كو لابو أم جورج جو قيل يعني بسم الله و و و ما ركتي و وما هتنتين بقول كيف بقول وما هتنتين إن شاء الله هيدع دونتا إن شاء الله هيدع دونتا مر أنا كده نسكو إيمان مرك إيه هاتوا إن شاء الله هالحفلة وين أصلي جنو الله أعلم إن شاء الله ويدعي دونتا موقال كان موقال كي سحقو ده وذيك شرفت لو حاكوا الله يدقوني كم سالنت هداي كم سالنت أنا كم صوم مرتدو لكن دقان لما أمني كار هداي دعو أي كم صوم مرتدو هالكامرو مرتقى ذي نكيع سينينا ما في مشكلة هالكامرو أقولنا هالكامرو أقولنا نن هالكامرو أقولنا كيع سينينا بسألو ويننا والبحنانا اندها اوكلا فرانا هور مرفي عنا اسدو اذا قارينا دمانتن داو ذيك شرفتنا غير بذل وانا كما هتصنطا سبسكرايب كي وحكستي والله ما بما ليسن كريان كوري والله بالله كنجر ما هتسند انت انا عاوز يا حنو اين اي اي وعاو حالي اي اي ازدياري صدحي طوان قف اكو صدونا تالي او اي لا ذا وحي امال يعني ازدد ووين سيدي ذوكل لكن مركي اوغاتو كو او ورا ورا ويفو قاتين والله ويفو قاتين برجيمك والله قعنقل والله اي اي صلاة ما فيعنا خيره وقبل لي برعي ها وا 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 عنده ما لي خلينا وضد فيعنا ما شاء الله ما شاء الله وضد فيعنا